منظور فرما۔ مومنین مومنات دا ٹریا قبول فرما۔ بیماراں کوں صحت کلی عطا فرما۔ بے اولاداں کوں حیاتی والے نمازی عزادار ٻچے عطا فرما۔ بے روزگاراں کوں صاحب روزگار بݨا۔ مرحومین دے اللہ پاک درجات بلند فرماوے۔ لکھاں دی قدوا سادات دا ویڑھا جلدی آباد ہووے۔ تھکیاں آئیاں سائݨی اللہ بھاویں نانے دے شہر اچ آباد ہوون۔ علی اکبر امیر قاسم کوں سہرے پاون۔ مولا اپݨے ظہور تعجیل فرما، اپݨے پاک ویڑھے آباد فرما۔ دعائیں مستجاب بحق رسول، بحق سیدہ بتول۔ ربنا تقبل دعا انک انت السمیع العلیم۔ رب صل علی محمد و آل محمد۔ اچی صلوات پڑھو بابا۔ میں زیادہ دیر نہیں پڑھنا، کیونکہ میں صبح دا آیاں تے صرف حاضری دی خاطر۔ میݙا گھر ہے اپݨا، میݙے بعد ملک دے نامور ذاکر مرشد سید تصور عباس شاہ سبیل والے اور ذاکری دنیا دے بہت بڑے نامور بھائی رضوان حیدر قیامت صاحب، او وی تشریف گھن آئن۔ انہاں ݙونہاں دی موجودگی دے وچ صرف دعا دی خاطر میں اٹھیاں۔ تساں دعا چا کریسو، میں ایویں 2، 4 منٹ دی حاضری ݙینا۔ صلوات پڑھو بابا آل محمد دی ذات۔ واتی تکلیف کرو، صلوات پڑھو بابا۔ اللہم۔ بارگاہ آقا دی آمد اور سلامتی تے اچی آواز نال صلوات پڑھو۔ اللہم۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد لله الذي جعلنا من أحباء الحسين۔ صلوات۔ الحمد لله الذي جعلنا من الباكين على مصائب الحسين۔ جیڑھے رووݨ دی نیت تے آئے ہو، تہاݙے ٻچڑے جیون۔ الذي من علينا بالبكاء على الحسين وأجرى دموع أعيننا في مصائب الحسين۔ لتھا طوق بیمار دی گردن توں، تے ٻہوں مدت طویل دے بعد، مر مر کے قید دی وحشت وچ تھئے پیو تے پتر آزاد۔ پئی دید بیمار دی پھپھیاں تے، تے آئی بھیݨ معصومہ یاد۔ سیدہ دے پھپھی اماں میکوں نظر نہیں آندی، جیڑھی ڳݨدی ہئی میݙے زخماں دی تعداد۔ بس انتظار نہیں کریندا۔ قیداں اوں ویلے چھٹیاں جݙاں 120 چوں 12 بچیاں۔ اڄ وی 10 ربیع الاول، ݙوجھا ݙینہوار ہے، میݙی سائݨ اپݨے وطن آ ڳئی ہے۔ 8 ربیع الاول کوں میݙی سائݨ نانے دے شہر اچ پہنچی ہے۔ سوکھی پہنچی ہے، بھرا مرا کے آئی ہے۔ میں صدقے ہو ونڄاں۔ بس میݙو ݙیکھ، میں ختم کیتی کھڑاں۔ چاچا جی بشیر اعلان کیتا، ہر کہیں سݨا، جناب محمد حنفیہ جیویں سݨے نا، ایویں کہیں نہیں سݨا۔ گھوڑے تے سوار تھئن، ملݨ واسطے روانہ تھئن۔ ایݙو رت رووݨ والا امام پھپھی دے سامݨے آئے، پھپھی اماں اجازت ہووے، رستے تے ونڄ ٻہوں، پیو پتر چاچے دا استقبال کروں چا۔ بی بی آہدی ونڄ استقبال کر، میݙے ملݨ توں پہلے میݙے غریب بھرا دی شہادت دی خبر نہ ݙیویں، ساݙا ہکو بچ ڳیا ہے۔ اوں بھیݨ کولوں پچھ جیندی قطار بھراواں دی ہئی تے ہکو بچ ڳیا ہے۔ سامݨے آکھݨ جناب محمد حنفیہ دا گھوڑا ہئی۔ سرکار فرمیندے، نوکراں کوں پتہ کرو، اے مسافر مٹی تے کون روندا ٻیٹھے؟ نوکر سامݨے آون، کیا ݙٹھنے، عجیب مسافر، اکھیں توں پاݨی نی، رت ٻیٹھا روندے۔ آہدے، سڄݨاں دی موت کھا ڳئی اے۔ واپس ولن، آقا، ہے مسافر روندا اکھیں توں پاݨی ٻیٹھے۔ تڑپھے محمد حنفیہ گھوڑے دی زین توں، فرمیندن، سنڄاتا نی وے، رلایا سجاد تاں نہیں نا؟ واہ واہ، واہ واہ۔ نہیں آقا، تہاݙا بھتریجا جوان، اے 80 سال دا ضعیف ہے۔ زوار صاحب، چاچا ہے وݙا، چاچا جی بھتریجا ہے چھوٹا، وت سݨ، چاچا ہے وݙا، بھتریجا ہے چھوٹا۔ چاچا آہدا کھڑے گھوڑے دیاں واڳاں روکو، ٻڈھڑے کوں سلام نہ کر گھناں۔ سرکار محمد حنفیہ دے ݙوہیں ہتھ متھے تے آ لڳن، ٻڈھڑا مسافر، علی دے پتر دا سلام ہووی۔ سلام دا جواب ݙتا نے، مگر رت پہلے کولوں ودھ ڳئی ہے۔ محمد باقر دا منہ چم کے آہدن، دعا منگ زمین پھٹ ونڄے، میں مر ونڄاں۔ آہدن، بابا، چاچے علی اکبر کوں برچھی لڳی ہے، موت نی وے منگی ہے۔ ݙاݙے عباس دے بازو قلم تھئن، موت نی وے منگی ہے۔ قاسم دی لاش تے گھوڑے بھڄن، موت نی وے منگی ہے۔ ہݨ کوئی ایہو جیہا اوکھا ویلا یاد آ ڳئی جو موت منگدے وے آ۔ پتر دا منہ چم کے آہدن، کیویں موت نہ منگاں؟ ݙیکھ تاں سہی، تیݙا ݙاݙا ٻڈھڑا مسافر سمجھ کے سلام کر کے ٹر ڳیا ہے۔ آہدن، توں ݙسا، ہݨ کوئی میں جیوݨ دے قابل ہاں؟ آہدے، دعا منگ، شالا میں مر ونڄاں۔ صدقے، کوشش کر نا یار، جی نوکر۔ امام محمد باقر اپݨے عمامے نال چاچا سئیں بابے دی رت صاف کیتی ہے، بابا رت نہ رو، ساکوں مسلماناں لٹا جو اتنا ہے، سڄݨ نہیں پہچاݨ سڳدے۔ بابا اجازت ݙے، میں 20 قدم تے ڳیا آں۔ ݙاݙے دا گھوڑا واپس بلاندا ہے۔ او جوانو، امام سجاد اجازت ݙتی ہے۔ 5 سال دا امام محمد باقر ݙاݙے دے گھوڑے دے پچھوں ٹرݨا شروع کیتا ہے۔ کئی کئی ویلے ٹردے رک ویندے نا، آسمان دے پاسے منہ کر کے آہدن، میݙے اللہ، شالا غریب بھی کوئی نہ ہووے۔ آہدے اتنا اڄڑ کے ولے آئے جو ݙاݙا نہیں سنڄاݨ سڳدا ہے۔ 20 قدماں تے محمد حنفیہ دا گھوڑا پہنچا ہے۔ قسم چا کے آہدا، نہ سڄے پاسوں آئے، نہ کھٻے پاسوں آئے، نہ ولا مار کے ݙاݙے دے گھوڑے دے سامݨے آیا۔ رکابے تے متھا مار کے آہدے، ݙاݙا، قیدی دا سلام ہووی۔ آہدے، ݙاݙا، شام دے مسافر ول آئے نا۔ صدقے، صدقے، زندگی دا کوئی نہیں پتہ، وطن والا سمجھ کے بے پرواہی نہ کیتی کر۔ مدینے دی نگری ہل ڳئی ہے، متھا محمد حنفیہ دا کوہ تے آ لڳا ہے۔ آہدے، توں محمد باقر ہے، میکوں ݙسا، اے سچ ہے جو بازاریں ڳئی ہئی، شرابی نال ٻولی ہے، خطبے ݙیندی رہی ہے؟ جی، جی نوکر۔ بابا کتھاں ہے؟ سید آہدے، جیکوں ٻڈھڑا مسافر سمجھ کے آیا، او میݙا بابا غریب ہے۔ چاچا سئیں، جݙاں کہیں جوان دا پیو مر ونڄے ہا، اوندا چاچا غیر ملک رہندا ہووے ہا، جݙاں چاچا اوکوں ملݨ آسی، آکھسی، چاچا، آ تیکوں ݙساواں، میݙا بابا ٻہوں ݙکھاوی ہے۔ جݙاں 1.75 سالاں دے بعد سجاد کوں چاچا ملݨ آیا، تلیاں ٹیک کے اٹھیا تے ہاں نال لا، تیکوں ݙساں، بھڄدے گھوڑے توں کیویں لتھا آیا، آہدے پھپھی کوفے دے دربار کیویں ڳئی ہے۔ اوئے جوانو، محمد حنفیہ سجاد مولا دا چہرہ ہتھاں سنبھال آیا، متھا چم کے آہدے، سجاد، رت کڈھݨ آئی ہئی؟ سجاد، رت کڈھݨ جاری تھئی ہے؟ سید آہدے، چاچا اکبر کوں برچھی لڳی، رت جاری نہیں ہوئی ہے۔ چاچے دے بازو قلم تھئے، رت جاری نہیں ہوئی ہے۔ بابے کوں 13 ضرباں لڳیاں، رت جاری نہیں ہوئی ہے۔ متھا چم کے آہدے، جگر پھٹدا ہے، میکوں ݙسا کیڑھے ویلے رت جاری تھئی ہے؟ سید آہدے، چاچا جگر تے ہتھ رکھ، آہدے 10 محرم دی ٻݙدی دیگر ہئی، میݙی رات دی پرنی ہوئی بھیݨ میݙے کول آ کھڑی ہے، آہدی اکھ کھول، اکبر دا قاتل میݙا ݙاج لٹی ویندا ہے۔ جݙاں بھیݨ ایہ لفظ آکھن، میݙی رت جاری۔ مہربانی ہو۔ 11 نومبر کوں بستی جاموانی مجلس، سو سی پہلے وی اعلان کر چکا ہاں۔ بابا سید اقبال بجار والے، علامہ۔